تاكي جاي ولولا بھارت ما تاكي جاي ولولا بھارت ما تاكي جاي بي جي بي زندہ باد بي جي بي زندہ باد بي جي بي زندہ باد کرشن پرمند زندہ باد کرشن پرمند زندہ باد کرشن پرمند زندہ باد ڈاکٹر منی چھا زندہ باد ڈاکٹر منی چھا زندہ باد ڈاکٹر منی چھا زندہ باد راجیب بٹاس زندہ باد راجیب بٹاس زندہ باد راجیب بٹاس زندہ باد